تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 501. در این برنامه هنرمندان احمد عبادی، منصور صارمی، اسدالله ملک و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ دشتی اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 500.